اے گندہ تباہی کرتگ، چی خبر ہے؟ آ، ادے ما قرار حلیم سرپراز کنے۔ کنے چون نہ بیت۔ چون سرپراز بھی نہ بیت۔ ہاں، چون نہ بیت، حلیم۔ زنگی بشن پہ حلیم سری کو بیت۔ اڑے من آر نزانی کجا ہستم، در نہیں، دیگه جایی۔ یعنی بر چون کا۔ تباہی کرتگ گو کے کا۔ نہ، اڑے اتفاقاً جوڑ در نہ۔ جواب دے دیگه۔ الو۔ سلام۔ سلام، سلام۔ چون کناد، جوڑ ہے، زبر سالم ہے، سلامت ہے۔ قربان، سلامت بے جانا۔ کجا ہے؟ اڑے جان دے۔ ما اڑے شہر ہے، تا اندری کاروبار کنے۔ بابا، ویل کا کاروبار ہے، چک کار کنے، بیام پت کار داری۔ بیا این گسا۔ من گسا نہ ہوں، میں تو نہیں بھی گسا ہوں، نہیں بھی گسا بیا۔ ہاں، اڑے نہ بیم نہ کینسل کنے۔ نہ، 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 کینسلی نہیں، من پت کار فوری داری۔ باش، باش، یعنی ہاں، انشاءاللہ۔ یک نیم ساعتی بیا گڑا برا۔ باش، باش، یعنی، باش، یعنی۔ باش، باش۔ قربان، خدا حافظ۔ خدا حافظ۔ خدا حافظ، خدا حافظ۔ خب، حلیم اوکے۔ بلکہ دوئیں پچے دا۔ پچے۔ سوگن گویں شاندری۔ پرواہ نہیں۔ آوانا قرار شمسدین بھی دودانگی ہوا۔ ہاں، دے ہاں۔ دی سر زوری۔ ہاں، دی، ہاں۔ ہاں، اشرف مائی بھی۔ خب۔ یہ شاخ، یہ حلیم خان۔ یا اللہ، سلام علیکم۔ من جوڑ، تیار، برابر، چه خبر؟ طلا، خوبی، سلامتی۔ سلامت، وقت بے وقت زنگ جنے، سلام علیکم، جوڑ، سلامت، خوب۔ او، کچی مسئلہ؟ اڑے خدای، من یار گرفتاری بابا، یہ گرفتاری نوشا موش دارے، ولی یہ دور ہمی آنا کہ مانا دور ہمی۔ بلے۔ من حال کنی۔ ما شو۔ ہمیں کہ خوش ہونے یک زنگ جنی یا۔ آر کو پایه یه مردک، ولی خو یک گشته داری اذیت کن۔ من زانی جشن تولد ما و خبر نداشتم۔ 100 سال! 100 سال! خانه با 100 سال و من انو۔ بابا، 40 سال، 42 سال، 43، نهایت 44 سال۔ 100 سال تا چک نم پژمرده کرته۔ صدا گنده، آن نوشتنی بوان۔ ہاں، اوڑے کافه هنر نوشته، کیسه چه؟ جان، ما یک چنگلک۔ می شما دا کانال جا که تو شابی تی یوتیوب۔ خب۔ خب، به 100 سال اول رسیده۔ یعنی چه؟ یا خدا، بچه، یه یوتیوبری انگت نزن، یعنی چی؟ یعنی 100 سال نفر اول گپت۔ 100 فالوور گپتگه۔ ہاں، 100 فالوور گپتگه۔ پردیسی، پردیسی، جانا نہیں، او جانا نہیں، مجھے چھوڑ کے، مجھے چھوڑ کے، مجھے چھوڑ کے، مجھے چھوڑ کے۔ چون دیتے خانہ بند میدہ خالی ہے۔ پتی شعرات صاحب کو من تا شعر وانے، ہاں؟ صاحب کو من بلے نہ، خدای دم شمے گپ واقعاً حالم کو، یعنی 100 چی؟ سابسکرایب۔ آ، سابسکرایب، یعنی 100 نفر مشما۔ سابسکرایب نا۔ سابسکرایب۔ اما که شما 100 چی؟ ہاں، ہاں، ہاں۔ 100 چی؟ حالا بمانه، یعنی شما که خوشید، من خوشم دیگه. خب. یعنی که مثلاً شما ان ما وری بوش. الو، سلام. شما یه کافه هنر یک ذره ما ور دست مزن، پرچی کار داریم. الو، سلام. کجا حیات؟ خو، خو. باشه، باشه، خدا حافظ. برا. دیگه که؟ برا، برا، مهمان داره. ہاں، برا، برا. انگا تو پی کسی که که مهمان هم لوٹی دیگه. تا سیر کنه. ما آوان قول دی که آوان شما. چی؟ یه دسته؟ یه دسته این که شربت چی کپته؟ آتی جداگانه. که بابا، اوڑے شربت دے کشی. خدا وکیل. بیت، بیت. بفرما، بفرما. سلام علیکم. یا اللہ، حاجی صاحب جوڑ، سیار، برابر، چه خبر؟ خوبه، سلام، سلام. سلام. یا اللہ. سلام. چه خبر؟ سلام علیکم محمد. سلام. بفرما. چه خبره، چه خبره؟ اوڑے من مردم ہوں، او. یا اللہ. جوڑ، تیار، برابر، انسان چه خبر؟ جوڑ، تیار. چون لاگری؟ جوڑ، تیار، برابر. چیش کرته دا؟ سالگی کافه هنر، ماشاءالله. کجا ننده؟ اگه ندیدا. آش کنی، آش کنی، سال. پردیسی میرے یارا، بولے نہ جانا، تم کیا کرتا، تیرے بولے نہ جانا۔ سلام آقا، خیر۔ واقعاً حال داتے کہ آتگے، واقعاً صفا یارتے کہ آتگے، واقعاً جشن اے کافی ہنر ما گپتگیں، کے گپتگیں؟ 100 سالگی نہ بابا، 100 دانہ اشتراک، فالوور گپتگیں، انشاءاللہ، انشاءاللہ 1000 دانہ فالوور گرے۔ انشاءاللہ یہ گروہ تراکینی۔ حداقل گو کہ من دن شاشه۔ بفرما، بفرما۔ من مثلاً میزبانه۔ ای بابا۔ خب، منصور بیا مثلاً ای بابا، ای بابا۔ دم شما گرم۔ واقعاً اگه بزانتونو زودتر یاتو۔ واقعاً زودتر یاتو۔ پس هر موقع من زنگ جت، سری جواب ده۔ بس تو یک شعری هم بوان۔ بچ۔ دیگه شیرینی ما ترس، من نوری باز، ما ترس۔ یک کیکی وری بس، خلاص۔ دمت گرم۔ باز تنها۔ شاکرم۔ بهترینه۔ واقعاً دست شما درد نکنه۔ اسماعیل سانو۔ دم شما گرم، اسماعیل سانو۔ یک تولدین، جشن تولدین چیزی سانو جان، ما تواری نداریم۔ رضا نام واب چونه؟ آئی نام رضا سانو استاد۔ رضا سانو، ببخشید، معذرت لوٹیں، رضا سانو، معروف به سانو۔ در ضمن تو منا یکو چیز کو، من حیران بودم، این شعر رو۔ فجر که دیگه منی این شعر رو تو وانت دیگه، این شعر رو من وانت۔ شما نزانید که ایشی چه دهه 70 و 80 در شعر وان. خب ما آقا، من یک هوشی ناسد. هوش دهه و ده 70 و 80 همی یکی شعر من بلد و یه آقا داری واندی. جی بات، جی بات را شری بلوچ. گوش بتی دیال. یک جشن تولدی پہ شما برا۔ پتہ بانی۔ نوکر انتی۔ چمان۔ آقا، اشی باور کرده که اشی جشن تولده۔ بابا، نه، والله بالله دی تولد نه۔ حالا تو فکر کنی جشن تولد۔ آقا، اشی جشن تولده۔ به افتخار حلیم۔ خوش بودین نو؟ دمت گرم. خوب دیگه نه؟ سبز بابا انشالله. سبز بابا. یه شم تی خاطر تنی. کیکا. کیکا بیارد بابا جان. یه کیکا نه، یه چیه تی دیما یاره بور دیگه بابا. بنده محمد ریگلادز، عضوی از کافه هنر، از همه شما دوستان و عزیزانی که ما رو حمایت کردین تشکر می‌کنم و از شما تقاضا داریم که کانال ما رو معرفی کنید. این شما و این هم اعضای کافه هنر. بسم الله الرحمن الرحیم. با عرض سلام و خسته نباشید به شما عزیزان، به شما کسانی که ما رو دنبال می‌کنید. بنده هم از هنرمندان کافه هنر یوتیوب در خدمت شما هستیم و حتما حتما ما رو دنبال بکنیم. دوستتون دارم. بوس بوس. سلام علیکم، بنده نعیم وحید ریگی هستم. خیلی ممنون از حمایت شما. انشالله همچنان ما رو حمایت کنید و دنبال کنید. ممنون، مرسی، خداحافظ شما. بسم الله الرحمن الرحیم. صفی الله مطربیان هستم، عضو از کافه هنر. از شما دوستان عزیز درخواست می‌کنم که کانال را سابسکرایب کنید، لایک، کامنت یادتون نره. ممنون، متشکرم. ممنون. عضو کافه هنر 100 فالووریا تبریک و عرض کردین خدمت تمام بینندگان عزیز. ماشاءاللہ غریب جان، مبارک۔ 100 فالووریا کافه هنر خدمت تمام بینندگان عزیز تبریک عرض کنن. انشاءاللہ کہ مبارک بیت. مبارک. منند ورلان شتی دستا نگرنتی. نہ یار، باشر ما میر گیا. حلیم جان، نند ور شتی گوٹا کی تو بیا. شر جوڑ بی حلیم. قرار بیتا بور بات کنه کہ مترکن واقعا فائدہ کی نداری.